بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أعد الجنة لمن اتقى ولو كان عبدا هبشيا، وأعد النار لمن أصاه ولو كان أشرفا قريشيا. تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا. ثم الصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فارون كربيتي واحد السمادي كان نتيرجتي نبي محمد شفانو كني كيا يوم الغدي. فارون كربيتي واحد السمادي كان نتيرجتي نبي محمد شفانو كني كيا يوم الغدي. بسم الله جدين جل كبر دبي الحمد لله فارون كتي ربي فلتين وفكني جلا شبكالكي نتيس جالنا يا جلال ربي لبون كنيا تاتو في درجما ربي. صلوات الله وسلم تسليما على محمد. السلام عليكم يا أمة أسلاما جرتن شركي غربي يوندي كاغو فديس نراني لالينا دبين كوبا قبلي. إيسا فيدي دين الإسلام ما كوالين نقولي أبولي والربي نموها أردبنو ديم سكرا نبي كانو ترغيتي نبي محمد كانو ترغيتي نبي محمد. فارون كربيتي واحد السمادي كان نتيرجتي نبي محمد شفاعنو كني ويا يوم الغدي ويا نفسي نفسي جدًا بيان هندي. فارون كربيتي واحد السمادي كان نتيرجتي نبي محمد شفاعنو كني ويا يوم الغدي. كران كرا جالو كرا إسلام ما فيلاتينو كني إرجما علما وان كلكم تبكي هدرايا نما ميمال دي بفتا قابقو يا كافما هراوف توجون نورت دير كما لبون دي أبيب قلت ارتبال لما ودان المنامات وكان جبي فما كربي نكالكي ماليف دكتما تول ربي كيسا ilma namaa ibaadaaf nu kalkuun isaatis beekama. Quraana nuuf kenne qawlii kabajamaa jabaadhaa tikfadhaa adaraayaa namaa baachuu daddabanii duraan dachiifsamaa. Ilma namaa baatee lubbuusaa dhullumaa quraana qabattee ajaja isaan bullaa milkaa'uun laazimaa. Lafatti darbitee isaan buluu baannaan kitaanni isaa cimaa. Kanaafuu jabaadhaa يا أمة الهادي كان نتيرجتي نبي محمد كان نتيرجتي نبي محمد. موتمان كربي غفتا كالكي كوني واتي كون دبدا يونادغي سني فندوري كالكا دابا شفتي سني ورونو سو بيكدو ربي مرمتني نامو ربي جلا ايستي باتني فول ربي دغنان مالي بينكي سني أمة كالكني شوفي قلبي ساني يو اتما قلتس واسين فلتني سمم بكمنم يون جديتي دبتي كلام الرحمن وسو أكرغنو بكا كفرني داندي كجيلرا دبا فلتني ميتين تلالالا يو قلبي كباتني ديركي توكو ملي إسنون غرتني يو قلبي كباتني. خالق براتي أنهك النجيني جتشون دندسني زبنا ما كنا بكم جرتنو تلمي هردفتني بكم سكر قدا أرجع شفتسني كرا سلباداني دمك رفنا وسونغ هلادي كنو ترجتي نبي محمد شفاعنو كني كيا يوم الغدي شفاعنو كني كيا يوم الغدي. abdii rabbii ka'een garaa koo muradhee rabbiin haala fimnaan kunoo dhufe fudhee ulamoota irraa dhaamsa funaannadhee itti fufuuf deema rabbii koo abdadhee ilma namaatirraa mucunni noolamuu yaa rabbi si kadhee
سينا جري سبب رسول دبرسان سنفا يا ددين كتبوت كاي وفكبو ددبي دينين كو سادمان ميو مسككبي وريقما جبدون دفي أسككبي عدوي ميكتو دي ربي بلسوف جدي أف ددبي دي ربي بلسوف دندسو مرتدين كنو ترغيتي نبي محمد شفاع نوفكني كويا يوم الغدي شفاع نوفكني كويا يوم الغدي فارون كربيتي واحد الصمدي كنو ترغيتي نبي محمد شفاع نوفكني كويا يوم الغدي كويا نفسي نفسي جدم بيان هندي كويا نفسي نفسي جدم بيان هندي جالا نما جچون رسول دبته نما دنيا رتي عمرين سادرته وصول بونجرو وانغاري حجته والربين اججه هندك بلته يروكو باجروف نما ولينته كربي صداته رياف سمايرا ربي بقدوف كبه كنرا فقاته رضا ربي كيتي دكما نرغته كانتو بنان حجين سلبته دفيتي توب يو قلبي كباتي رحمة سيف قدا يو إسا كرتي بما لبنمني ربي والأرغتي غاف ربي نبدي بلا سمودتي ركو كانك هندا ربي كي تمتي يوم سجلا دي ربي كي كدتي شرطي ساقوتنان سيف تلتي وانتون دي كنو ترغتي نبي محمد شفانو كني كويا يوم الغدي شفانوف كني ويا يوم الغدي زبنا ما كان أجائب الدفي فاشن يا ميا جدي جلكو في دربي كن لا يا كنو اتفو في مال فقوتك دني كياما ندفي متى قوبا قالا فكيسي تدمتي ربي مال تلفي قيومان فاشن ندادا أوروبا رادو في وان بيالا ترغين بيان فالا دفي دلان سنقاليكا كنو nuti dhufe mallattoon qiyaamaa osoo arguu jirtu maaluma si jufe musiibaan baay'achuun maasii irraa dhufe Firaawunaaf Qaaruuniin warreen hamtuu hojjete maaltas irratti hafe akka dinii keenyaan har'aan keenya hundi kan nutti ergite Nabi Muhammad shafaanuuf kenni guyyaa yoomal qadii guyyaa nafsii nafsii jedhan biyaan hundi Tamsa xiqqoon qaba dhagaayaa bola argaa wal dadhabee namni maaf wal lola gariin gidduu deeme odeessa olola addaan baasuu jedhee maatii fi obbola ibidda qabsiisee ciisee taa'ee laala namni keenya dubbii addaan hin baafatu miskiina laala namuu waliif fiigaa kan dhiyoo salaala namni aqlii qabu waatiin talee laala gosaa wal qoqqoodee mancaadhaa والله يا ربي نوكني إيمانا كاملا ولتنفيقنا دبي أدالالا حديث إرقما مبنى الدلالة المسلم من سالم المسلمون حديث الرلالا أيا واللالا كبكرا نبي كنت إرقتي نبي محمد شفاع نوكني ويا يوم الغدي شفاع نوكني ويا يوم الغدي Dhagahi sinima wama si fayyaddu sitillee neeresu waanuma gabaabdu waan rabbiin siif ta'e ati qubaan qabdu waa'ee namaa dhiisi dubbiin keetu jabdu tuubaa jedhan nabii namna ibii namaarra kan ofii barbaadu warra rakkoo walii irratti walii aadu kan rabbii tokkicha jedhee wal barbaadu jaalala kasabii jibbaan sin fayyaddu jiruun biyya addunyaa ishinu gabaabdu hagasiif maaluma fargaa wal daddabdu arganna boleessa waa ittiin gammaddu maashaallah walii jechuu maaliif deddu duraan katabamte kaalika biratti hitaan namaa hundu waan azalii darbeen qabatee gabbahe ilmi namaa hundu yoo namaaf gammadde rabbiin sitti roobsa min bilaa adadii kan nutti ergite nabi muhammadi shafaanuuf
كني ويا يوم الغدي ويا نفسي نفسي جلم بيان هندي ويا نفسي نفسي جلم بيان هندي دندتين كربي كان كالكي وامرا نجرا شفته إلى ويا حرا الحمد لله رب ما شكر أسين نجهودان كنو كنجرا وامك سيدرا دابت كرارا غري سيوتوبي سيبوسا كرارا غرينا اللياران سيبوسا كهارا يا ربي نتكسي والدبسو كرارا حاسد ما قلبي تكنغورا جرا تلاوان غاريلا يا دا والججرا نمو أكربي فالدنيا رجرا وسو أكنما سلا سجرا رحمة خالقا مالتو كبسرا بلاش دمودا نمتز ديادو ميديسي وفرا كران دبان كمني قرآن ربيتي بوفما سميرا إن الله ربي سميع بصيرا دوان نكبس دي قرآن الرجرا كوتو ولا ندو سيفين معادي كنو ترغيتي نبي محمد شفانو كني كويا يوم الغدي شفانو كني كويا يوم الغدي عالم من درسان وين سدا مدا يوندو غوريلي دي فمانا غودا نتين جرجرينا غرانا بلدا يادا كوتين تلا دورانا فبدا وندي ربي بجچا ميوال متفدا علماء كينيا اكان جابي فدا وصول بونجرتو إراوا بردا جبات الدمات فانكنا دوبدا عالمان تقنا هدراي غدا وصوران قلفتين علمي أزينغه الروا بردا علماء غتنا سينا جري سابا دبر سنجا ددا مكاوال بلسو فمين رافا غدا أنكنا وانسو يلا لبدا أمرين دلن سودا هقا ستدوفي درا والغرفدا قراتي لالدا ميسو تيجدا دعاي علماء ربي رافدا يو علماء تقدي إني قرتوا أنقودي كنو ترغيتي نبي محمد شفانو كني ويا يوم الغدي ويا نفسي نفسي جدن بيان هندي سينان النكتو حجنا وانغاري أكا صحابتا نبي المختار رضي الله عنه جدي فارس جرا ربنا كغاري جرادو كابو ربنا غرغاري ثبتنا يا ربي على دين الإسلام يا رب الأبرار كرا سلف صالح والرغاري والرنجار راسدي أزواج ترني نبي جغاري قولا وعملا نيا اتهدي دمي كرا دمسا صحابة غاري إلين زبنا سنفون اندمني كبي كرا دمسا نبي المختار داند النبي إفا وادو كننكبو إبس كرا غاري تركتكم على المحجة البيضاء ليلها كنهاري بكان جلتنا نقاب بتنبوري سيادان انتاتو دين ربي بري قردوه بدو لبوك اتددو لالدو منغدي كنو ترغيتي نبي محمد شفانو كني قويا يوم الغدي قويا نفسي نفسي جدن بيان هندي نمنو لما توكي هندي سانوف كله واتوكون سودادو الربي كانكو مالي دراو لموتا لبون كنيا تادو فدا ساني مالي علمنا ما كيدي يوسيتي يادلي واتوكو سنتوكو فدي ربي مالي قويا غافا كاني وإسلام ما دبتا تمولي أدوني تدينا الدنيا رغالي غراغورو لبي ملسا والالي إيسا ودبتا كبمنا سغالي يا ربي علماء رافنا فتي دقلي فأزنوا حرب من الله جتشو غري كبيلالي رب سيف غالي سياسة زبنا إراكو بنكبو علمي ساملي إسام برادكي أفان سرفتا كان أفا والالي دبي فنجرجري نقي فدمالي
adaraan dhaabbatiin bakka siin hin malle ulamaatti siqii kuradhu jaalallee ilmi si dhaalchisa jabaannaan boodallee gaafadhu baradhu ilmiin si fayyaddi kan nuti ergite nabi muhammadii shafaa nuuf kenni guyyaa yoomal ghadii guyyaa nafsi nafsi jedhan biyyaan hundi Nima Rabbiin keenya nurratti hin beekamu nyaachisee obaasee miilla keenyaan deemu wafii anfusikum afalaa tubsiruun yeroo ilaalamu nimooniin sammuu kee jibii meeqaantamii yeroo lakkaamu wallaahi billaahi nimanni nutti tolee danda'een tilmaamamu nimooniin kan namaa yeroo muraasatti inni kan guutamu niman lama silaas nurratti hin beekamu waafiyaadhaaf yeroo boqonnaan argamu yeroo wanti hin taane yeroo wankisaasamu bor fuula rabbiiti akka gaafatamnu alwaqtu kaseefi jechuun halaalamu zabanammaan fiigaa fayyadamuu baanaan gaabbiin hin oolamu guyyaan sirraa kunnaa siin deebi'uu lamu gamna namaa taanaan fayyadamaa ta'ii ati yeroo kamu gamna namaa taanaan fayyadamaa ta'ii ati yeroo kamu osoo galliin qa'iin dafii of barbaadii kan nutti ergite nabi muhammadii shafaa nuuf kenni guyyaa yoomal ghadii faaruun kan rabbiiti waahidu samadii kan nutti ergite nabi muhammadii shafaa nuuf kenni guyyaa yoomal ghadii guyyaa nafsi nafsi jedhan biyyaan hundi dhumarra wantu nu walitti dhaamannu du'aayiidhaan danda'a gatii yeroo kamuu hanga yeroo biraa walitti deebinu din rabbii keessatti wal haa jabeessinu akka rabbiin biraa jannata argannu hin beekamu hammi asirra jiraannu namuu wal beekurraa walumaaf beeknu fuula rabbii dhaqnee wanta nu hin beeknu rabbii qiyaamadha maalumaan haa eegnu qopheeffannee teenyu yeroo duunu hin beeknu qabrii keessaa kaanee garra dirree machaal yeroo nu oofamnu kaatimaa nu tolchi rabbi yaa samadii kan nutti ergite nabi muhammadii shafaa nuuf kenni guyyaa yoomal ghadii shafaa nuuf kenni guyyaa yoomal ghadii faaruun kan rabbiiti waahidu samadii kan nutti ergite nabi muhammadii shafaa nuuf kenni guyyaa yoomal ghadii guyyaa nafsi nafsi jedhan biyyaan hundi